بىسمىللا ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئەلا رەسۇلىللا ۋە ئەلا ئالىھى ۋە سەھبىھى ۋە مەن ۋالا. جالالىددىن ئەس-سۇيۇتى رەھمەتۇللاھى ئەلەيھىنىڭ خەلىپىلەر تارىخى ناملىق كىتابىدا بىز بۈگۈن 31- ئابباسىيلار خەلىپىسىنىڭكى ھاياتىدا ئۆلۈپ كەتكەن بۈيۈك شەخسلەر ھەققىدە توختىلىپ ئۆتىمىز. بۇ دەۋردىكى ئۆلۈپ كەتكەن مەشھۇر بۈيۈك شەخسلەردىن ئىبنۇل ئەبرەشىن نەھۋى دېگەن بۈيۈك ئۆلىما. بۇ كىشى ئەينى ۋاقتىدىكى مۇشۇ ئەندۇلۇسنىڭكى ئەڭ بۈيۈك شائىرلىرىدىن بولىدۇ. ئىسمى خەلەف ئىبنى يۇسۇف ئىبنى فەرتۇن ئەبۇل قاسىم ئىبنى ئەبرەش نامى بىلەن مەشھۇر. ئۆز دەۋرىدىكى مۇشۇ ئەرەب تىلشۇناسلىقىنىڭكى ناھايىتى مەشھۇر بۈيۈك پېشۋالىرىدىن سانىلىدۇ. ئىمام سىبەۋىنىڭكى كىتابى سىبەۋى ناملىق مەشھۇر كىتاب بار-دە، مەسىلەن، مۇشۇ ئەرەب تىلىغا مۇناسىۋەتلىك ۋە ئەرەب تىل گىرامماتىكىسىنى ئاساس قىلغان. شۇ كىتابنى يادلىغان ئادەم بۇ. دېمەك، بۇ كىشى 532-يىلى دۇنيادىن كەتكەن. ئۇنىڭدىن باشقا بۇ دەۋردە ئۆلۈپ كەتكەن بۈيۈك شەخسلەردىن يۇنۇس ئىبنى غەيس ياكى مۇغەيس دېگەن نامى بىلەن مەشھۇر بولغان بۈيۈك بىر ئەللامە. بۇ كىشىنىڭكى ئۆلۈپ كەتكەن ۋاقتىمۇ 532-يىلغا توغرا كېلىدۇ. بۇ كىشىمۇ مۇشۇ ئەندۇلۇسنىڭكى قۇرتەبەدە دۇنيادىن كەتكەن شۇ يەردە ھەمدە مۇشۇ ئەندۇلۇسنىڭكى ئەينى ۋاقتىدىكى بۈيۈك ئەللامىلىرىدىن. مۇشۇ ئەندۇلۇستا مۇشۇ ئەرەب ئەدەبىياتىغا، ئەرەب تىلشۇناسلىقىغا، ئاندىن مۇشۇ نەسەب ئىلمىغا ناھايىتى كۆپ تۆھپە قوشقان بۈيۈك ھەم تارىخچى بولىدۇ. ئۇنىڭ ئۈستىگە مۇشۇ ھەدىس ئىلمىدىمۇ مۇشۇ ئەندۇلۇسنىڭكى بۈيۈكلىرىدىن. ھەدىس ئىلمىدىمۇ ناھايىتى كۆپ تۆھپىلىرى بار. بۇ دەۋردە ئۆلۈپ كەتكەن يەنە بىر شەخسلەردىن جامالۇل ئىسلام ئەلى ئىبنى مۇسەللەم مۇھەممەد سۇلەمى نامى بىلەن مەشھۇر بولغان شامنىڭكى بۈيۈك مۇپتىسى، ئەللامىسى. بۇ كىشى شاپىي مەزھەپتىكى يېتىلگەن ناھايىتى بۈيۈك بىر ئەللامە. ئۆز دەۋرىدىكى شۇ نۇرغۇن ئۆلىمالاردىن ھەدىس ئۆگەنگەن، مەسىلەن، فىقىھ ئۆگەنگەن. بۇ كىشى ئىمام غەززالىنىڭكى بىر شاگىرتى بولىدۇ. ئىمام غەززالى رەھمەتۇللا ئەلەيھنىڭكى دېيىشىچە، بىز رىۋايەت قىلىپ، مەن شامدا بىر بالىنى قويۇپ قويۇپ كەلدىم، بىر ياش بالىنى. ئەگەر ئۇ ياشاپ قالسا، ئۇنىڭ باشقىچە بىر تالانتى، ئىقتىدارى بولىدۇ، دەپ شۇنداق دېيىلگەن دەپتۇ. چۈنكى غەززالى بۇ ئادەمدىن بىر خىل پاراسەتنى ھېس قىلغان بولسا كېرەكتە. غەززالىنىڭكى ھالقىسىدا دەرس ئوقۇغان بۇ بىر مەزگىل. بۇ كىشىنىڭكى مۇشۇ تەپسىر ئىلمىدا، فىقھى ئىلىملىرىدا بىر كىتابلىرى بارلىقى قەيت قىلىنغان. ئۇنىڭ ئۈستىگە مۇشۇ ئەھلى سۈننە ۋەل جامائە فىرقىسى ناھايىتى شۇ چىڭ تۇرىدىغان، رافىزىلارغا ناھايىتى قارشى تۇرغان، ئۆزىنىڭ مەيدانىنى ئېنىقلاپ كەلگەن بىر مۇۋەھھىد. دېمەك، بۇ زاتمۇ مۇشۇ ئۆز دەۋرىدە تەپسىر، ئۇسۇل، فىقھى، ۋەز-نەسىھەت، مىراس، ھېساب، چۈش تەبىرى قاتارلىق ئىلىملاردا ۋايىغا يەتكەن. بامدات نامازدا مۇشۇ سەجدە قىلغان ھالىتىدە ئۆلۈپ كەتكەنلىكى خاتىرىلەنگەن. بۇ ناھايىتى گۈزەل ئۆلۈم دېيىشكە بولىدۇ، ھە. بۇ دەۋردە ئۆلۈپ كەتكەن يەنە بىر بۈيۈك ئەللامە شەخسلەردىن ئەبۇل قاسىم ئەسپاھانى نامى بىلەن مەشھۇر بولغان تەرغىب ناملىق كىتابنىڭكى ئاپتورى. بۇ ئادەمنىڭكى ئىسمى ئىسمائىل ئىبنى مۇھەممەد ئەسلى. ئۆز دەۋرىدىكى تەپسىر، ھەدىس ئىلمىدىكى ناھايىتى مەشھۇر بۈيۈكلەردىن. بۇ كىشىنىڭكى بۇنىڭدىن باشقا، مەسىلەن، جامىئ دەپ كىتابى بار، تەپسىر ئىلمىدا 30 توم، ئەل ئىزاھ فى تەپسىر دەپ تۆت توملۇق بىر كىتابى بار. ئەت تەرغىب ۋە تەرھىب ناملىق كىتابى ناھايىتى مەشھۇر. ئۇنىڭدىن باشقا، ئىئرابۇل قۇرئان، ئەل مەبئەس ۋەل مەغازى قاتارلىق. دېمەك، بۇ كىشى تەپسىر ئىلمىدا، ھەدىس ئىلمىدا ۋە پەيغەمبىرىمىزنىڭ ھاياتىغا مۇناسىۋەتلىك ئىلىملاردا يېتىلگەن ۋە يېتىشكەن بۈيۈك ئەللامىلەردىن دېيىشكە بولىدۇ. ئۇنىڭدىن باشقا، بۇ دەۋردە ئۆلۈپ كەتكەن مەشھۇر شەخسلەردىن ئىبنۇ بەرراجان دېگەن كىشى، ھىجرىيە 536-يىل ئۆلۈپ كەتكەن. بۇ كىشى ھەمدە ئەندۇلۇسنىڭكى بۈيۈك تەسەۋۋۇپچى ئۆلىمالىرىدىن سانىلىدۇ. ئەبۇل ھەكەم ئابدۇسالام ئىبن ئابدۇرراھمان ئىسمى ئەسلى، لېكىن ئىبنۇ بەرراجان نامى بىلەن مەشھۇر بولغان. بۇ ئادەمنىڭكى مۇشۇ شەرھۇ ئەسمائىللاھىل ھۇسنا دەپ، مۇشۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭكى ئىسىملىرىنى شەرھلىگەن، چۈشەندۈرگەن بىر كىتابى بار. مۇشۇ كىتاب بىلەن ناھايىتى مەشھۇر. ئۇنىڭدىن باشقا تەپسىرۇل قۇرئاندىمۇ بىر كىتابى بار. بۇ كىشى ماراكەشتە ئۆلۈپ كەتكەن. ئەمدى شۇ مۇرابىتىن دەيدىغان بىر دۆلەت بولغاندا ماراكەشتە، شۇ پەيتلەردە، شۇلارنىڭكى زامانىسىدا ئۆلۈپ كەتكەن مەشھۇر شەخس بۇ. بۇ دەۋردە ئۆلۈپ كەتكەن يەنە بىر بۈيۈك شەخسلەردىن مالىكىي مەزھەپنىڭكى بۈيۈك ئۆلىماسى مازەرى دېگەن كىشى. بۇ ئادەمنىڭكى ئەل مۇئلىم بى فەۋائىدى مۇسلىم ناملىق كىتابى بار. بۇ كىتاب شەرھى مۇسلىم بولىدۇ. ئىمام مۇسلىمنىڭكى سەھىھ مۇسلىمنىڭ شەرھى دېگەن. بۇ كىتاب ھازىرغا قەدەر ئىسلام دۇنياسىدا ناھايىتى مەشھۇر. بۇ كىشىنىڭكى كۇنيەسى ئەبۇ ئابدۇللا مۇھەممەد ئىبن ئەلى نامى بىلەن مەشھۇر. ئۆز دەۋرىدىكى ناھايىتى مەشھۇر مۇجتەھىد، مۇھەددىسلەردىن سانىلىدۇ، ھەتتا ئىمام دەپ سۈپەتلەنگەندە. ھەتتا قازى ئىيازمۇ بۇ ئادەم ھەققىدە گەپ قىلىپ، مۇشۇ ئافرىقىدا، ئافرىقا قىتئەسىدىكى مەشھۇر مۇشۇ مۇتەكەللىمچى ئۆلىمالارنىڭكى ئاخىرى دېيىشكە بولىدۇ. بۇ ئادەم مۇشۇ فىقھىنى تەھقىقلەش، ئىجتىھاد دەرىجىسىگە يەتكەن، مۇنازىرە ئىلمى ناھايىتى كۈچلۈك بولغان، ئۇنىڭ ئۈستىگە كۆز قارىشى چوڭقۇر. مالىكىي مەزھەپتە بۇنىڭدەك بىر ئۆلىما شۇ دەۋرلەردە بولۇپ باقمىغان دېگەن. ھەتتا ئىمام زەھەبى رەھمەتۇللا ئەلەيھىمۇ بۇ ئادەمنى سۈپەتلەپ، خىلمۇ خىل پەنلەرنى بىلىدىغان دېڭىز كەبى ئۆلىما دەپ سۈپەتلىگەن. بۇ ئادەم ھازىر مۇشۇ تۇنىس، ھازىرقى تۇنىستا مەھدىيە دەپ بىر شەھەر بار، كىچىك بىر. شۇ شەھەردە، شۇ يەردە تۇغۇلۇپ، شۇ يەردە ئۆلۈپ كەتكەن بۇ كىشى. بۇ كىشىنىڭكى نۇرغۇن شاگىرتلىرى بولغاندا، مەسىلەن، مۇھەممەد ئىبن تومىرت دەيدىغان كېيىنكى دەۋردە مۇرابىتللاردىن كېيىن مۇۋەھھىدىنلار دۆلىتىنى قۇرغان بىر ئادەم بار. شۇ ئادەم مۇشۇ ئادەمنىڭ شاگىرتى بولىدۇ. مۇشۇ ئادەمنىڭ. ئۇنىڭ ئۈستىگە، مەسىلەن، ئىبنۇل ئەرەبى، مەشھۇر ئەھكامۇل قۇرئان ناملىق كىتابنى يازغان. بۇ كىشى ھەم ئىمام غازالىنىڭمۇ شاگىرتى، ھەم مۇشۇ كىشىنىڭمۇ شاگىرتى بولغان. مەسىلەن، بىر قىسىم ئۆلىمالار، مەسىلەن، ئىجازەت يولى ئارقىلىقمۇ بۇ ئادەمدىن مۇنداق ئىلىم ئالغان. مەسىلەن، ئىبن رۇشد، قازى ئىياز قاتارلىق ئۆلىمالار. بۇ ئىجازەت دېگەن شۇ ئەينى دەۋردىكى، مەسىلەن، كىتابىغا، ما كىتابقا ئىجازەت بەردىم دەپ رۇخسەت قىلغان بولسا، مانا شۇ كىتابنى رىۋايەت قىلىش، يەنى بىر شاگىرتلىق ماقامىغا ئېرىشىدۇ. بۇ ئادەمنىڭكى ئەل مۇئلىم بى فەۋائىدى مۇسلىم ناملىق كىتابى سەھىھ مۇسلىمغا يېزىلغان ئەڭ تۇنجى شەرھى دەپ ئىسپاتلانغان. لېكىن بۇ ئادەمنىڭكى كۆپرەك فىقھىي جەھەتتە مالىكىي مەزھەپنىڭكى فىقھىلىرىغا بەكرەك، كۆپرەك ئۇل سالغان. بۇ ئادەمنىڭكى كىتابلىرى 13 دانە كىتاب بارلىقى قەيت قىلىنىپتۇ. ھەتتا بۇنىڭ ئىچىدە بەزىسى مۇشۇ تېبابەت ئىلمىدا، مەسىلەن، بەزىسى ئۇسۇل فىقھى ئىلمىدا، مەسىلەن، ئىمامۇل جۇۋەينىنىڭكى، مەسىلەن، بۇرھانۇل ئۇسۇل ناملىق كىتابىنى بۇ ئادەم ئىزاھۇل مەھسۇل مىن بۇرھانىل ئۇسۇل دەپ شەرھلىگەن. دېمەك، مۇشۇ غەززالى ۋە غەززالىنىڭ ئۇستازى بىلەن كۆپرەك ئېيتىشقان ئادەم بۇ. چۈنكى غەززالىنىڭ ئىھيا ئۇلۇمىددىننى تەنقىدلەپ، ئەل كەشف ۋەل ئىنبا ئەنەل مۇتەرجىم بىل ئىھيا دەپ بىر كىتاب يازغان. خوش، بۇ ئادەممۇ مۇشۇ 83 ياشتا، 536-يىلى مۇشۇ دەۋردە ئۆلۈپ كەتكەن. ھازىرغىچە قەبرىسى ناھايىتى مەشھۇر تۇنىستا. ئۇنىڭدىن باشقا مەشھۇر شەخسلەردىن تۈركلەرنىڭ پەخرى ئىمام زەمەخشەرى رەھمەتۇللا ئەلەيھ. بۇ كىشىنىڭكى لەقىمى جارۇللا، كۇنيەسى ئەبۇل قاسىم. ئەبۇل قاسىم جارۇللا دەيدۇ. ئەبۇل قاسىم جارۇللا زەمەخشەرى. مەھمۇد ئىبن ئۆمەر نامى بىلەن مەشھۇر. ئۆزى تۈركمەنىستاننىڭ زەمەخشەردە تۇغۇلغان. ھەم خاۋارىزمى دەيمىز، خاۋارىزمدا ياشىغان. بۇ ئادەم ئۆز دەۋرىدىكى تەپسىر، ئەرەب تىلشۇناسلىقى، ئەرەب ئەدەبىياتى جەھەتتە، مەسىلەن، تەپسىر ئىلمىدىكى ناھايىتى بۈيۈك بىر پېشۋا. ھىجرىيە 467-يىلى تۈركمەنىستاننىڭ زەمەخشەر دېگەن يېزىسىدا تۇغۇلغان. مەككىدە ئۇزۇن يىل تۇرغاچقا جارۇللا نامىنى ئالغان، يەنى ئاللانىڭ قوشنىسى، يېقىنى دېگەن بولىدۇ ياكى دوستى. ھىجرىيە 538-يىلى، مىلادىيە 1143-يىلى خاۋارىزمنىڭ جورجان ئۆلكىسىدە ئۆلۈپ كەتكەن. بۇ كىشىنىڭكى ھەمدە تەرىپى ناھايىتى زور. ئەمما مۇشۇ مۇئتەزىلە ئېتىقادىدا ياشىغانلىقى تەكىتلەنگەن. ئەمما فىقھىي مەزھەپتە ھەنىپىي كۆز قارىشىدا، ئەقىدىۋى مەزھەپتە مۇئتەزىلە پىكرىنى ئاساس قىلغان. ھەتتا ئۆزىنىڭ مۇئتەزىلى ئىكەنلىكىنى چىڭ تۇرۇپ، ئۆزىنىڭ ناھايىتى مەشھۇر بىر تەپسىر ئىلمىدا يازغان بىر كىتابى بار. شۇ كىتابنى ئەلھەمدۇلىللاھىللەزى خەلەقەل قۇرئان دەپ باشلىغان. يەنى قۇرئاننى ياراتقان ئاللاغا ھەمدلەر بولسۇن دەپ. چۈنكى بۇ قۇرئان مەخلۇق دېگەن نەزەرىيە مۇئتەزىلانىڭكى ئەڭ يارقىن، مەشھۇر بولغان بىر نەزەرىيىسى. ھەتتا ئۆزىنىڭكى مۇشۇ مۇئتەزىلى ئەقىدىسىدە ئىكەنلىكىنى بەكرەك شۇ ئىسپاتلاش ئۈچۈن ياكى شۇنىڭدىن بىر خىل غۇرۇر ھېس قىلىش ئۈچۈن، باشقىلار ئۆيىگە بىر يەرگە بارغان بولسا، كىم ئۇ دېسە، ئەبۇل قاسىم مۇئتەزىلى ئىشىكنىڭ ئالدىدا مەن دەپ شۇنداق دەپ ئۆزى مۇئتەزىلى دەيدىكەن. ئەمدى لېكىن بۇ ئادەم ئۆزىنىڭكى ئەمدى بۇ ئېتىقادىي تەرىپى، مەسىلەن، ئازغۇنلۇق تەرەپتە بولغان بىلەن، ئۆزىنىڭ كۆز قارىشىدا دادىل ياشىغان. بۇنداق دېگىنىمىز، مانا ئاغمىچى، مۇناپىق ياكى ئىككى يۈزلىمە ئەمەستە، ئۆزى توغرا دەپ قارىغان نەرسىنى ئەگەر ئەمەلىيەتتە خاتا بولسىمۇ، شۇنى ھەقىقىي يۈرىكىدىن ئىخلاس قىلغان ئۆزىنىڭ ئىشىغا. دېمەك، بۇ ئادەم بۇ جەھەتتە بىر ئىجتىھادىي مۇجتەھىد، يەنى نەزىرى ئىجتىھاد غالىب كەلگەن تەرەپلىرى بولۇشى مۇمكىن. ئەمما نۇرغۇن ئۆلىمالار بۇ كىشىگە ئۆز دەۋرىدە مەدھىيە ئوقۇغان. مۇشۇ ئەرەب تىلشۇناسلىقىدا بولسۇن، ئەرەب نەھۋى تەرەپتىن بولسۇن ياكى بالاغەت تەرەپتىن بولسۇن، ئۆز دەۋرىنىڭكى بۈيۈك ئىمامى. ھازىرغا قەدەرمۇ شۇنداق. ھازىرغا قەدەرمۇ شۇنداق. بولۇپمۇ بۇ ئادەمنىڭكى مۇشۇ تەپسىرۇل كەششاپ ناملىق كىتابى ناھايىتى مەشھۇر بۇ دەۋردە. ھەم ئەرەب ئەدەبىياتىدا مىسلىسىز ئەدىب. ناھايىتى سۆزمەن، ناھايىتى ناتىق. ئەرەب تىل گىرامماتىكىسىدا ئەل مۇفەسسەل فى سۇنئەتىل ئىئراب ناملىق كىتابى بار. مەسىلەن، مىراس ئىلمىدا ئەر رائىد فى ئىلمىل فارائىد دەپ كىتابى بار. زاھىدلىق ھەققىدىمۇ، ھەتتا جۇغراپىيە ھەققىدىمۇ كىتابلىرى بار. تەپسىردىغۇ كىتابى ناھايىتى مەشھۇر. ھەتتا ھەدىس ئىلمىدىمۇ بۇ ئادەمنىڭكى كىتابلىرى بار. مەسىلەن، ئاساسۇل بالاغە دەيمىز، بالاغەت ئىلمىدا يازغان كىتابى. دېمەك، بۇ ئادەم ناھايىتى بىر ھەممە پەندە بىر يېتىشكەن ئۆز دەۋرىدىكى بۈيۈك ئەللامە دېيىشكە بولىدۇ. بۇ دەۋردە ئۆلۈپ كەتكەن يەنە بىر شەخس ئەر-رەشاتى نامى بىلەن مەشھۇر بولغان ئەبۇ مۇھەممەد ئابدۇللا ئىبن ئەلى ئەر-رەشاتى دېگەن كىشى. بۇ كىشى ئەرەبلەرنىڭكى لەخەم قەبىلىسىدىن. ئەمەلىيەتتە كېيىن مۇشۇ ئەندۇلۇسقا بارغاندىكى ئەرەبلەرنىڭ ئەۋلادى بولغاچقا، بۇ ئادەمنى ئەل-ئەندۇلۇسى دەيمىز. بۇ كىشىمۇ مۇشۇ ھەدىس ئىلمىدا راۋىيلار ھەققىدە، بۇ تارىخ ئىلمىغا ناھايىتى بەك ئەھمىيەت بەرگەن. بۇ ئادەمنىڭ ئىقتىباسۇل ئەنۋار ۋە ئىلتىماسۇل ئەزھار فى ئەنسابىس سەھابە ۋە رۇۋاتۇل ئاسار ناملىق بىر كىتابى بار. ناھايىتى مەشھۇر، ناھايىتى گۈزەل ئۇسلۇبتا يېزىلغان بۈيۈك بىر كىتاب بۇ. بۇ كىشى ئەندۇلۇسنىڭكى مەرسىيە بىر يېزىسى، ئىسىملىك بىر يېزىسىدا 466-يىللىرى تۇغۇلغانلىقى خاتىرىلەنگەن. 542-يىلى دۈشمەنلەر بۇ ئادەمگە مۇشۇ ھۇجۇم قىلىپ، بەلكى مۇشۇ ئەھلى سەلىپلەر، خىرىستىيانلار بولۇشى مۇمكىن، شۇ يەردە شېھىت ئۆلۈپ كەتكەن. نېمىشقا بۇ ئادەمنى رەشاتى دەيمىز دېگەن ۋاقتىدا، بۇ ئادەمنىڭكى بىر چوڭ دادىسى بولاپ، چوڭ دادىسىنىڭكى كىچىك ۋاقتىدا ئۇنى بىر خىزمەتچى دېدەك بېقىپ چوڭ قىلغانكەندە، ئەركىلەتكەن ۋاقىتتا رىشتەلە، رىشتەلە دەپ. رىشتەلە دېگەن بەلكىم نېمە بولسا كېرەك، ھېلىقى بىر مەڭكەندە، بىر مەڭ. ئۇ مەڭلىك، مەڭلىك دېگەندەك گەپ بولسا كېرەك. شۇنىڭ ئۈچۈن كېيىنكى دەۋردە رەشتەلى ياكى رەشاتى دەپ ئاشۇنداق ئاتىلىپ قالغان دېيىلىدۇ. ئۇنىڭدىن باشقا يەنە مەشھۇر شەخسلەردىن جاۋالىقى نامى بىلەن مەشھۇر بولغان ئەبۇ مەنسۇر مەۋھۇب ئىبن ئەھمەد ئەل جاۋالىقىل باغدادى. بۇ كىشى ھىجرىيە 465-يىلى تۇغۇلۇپ، ھىجرىيە 540-يىلى، مىلادىيە 1144-يىلى، يەنە مۇشۇ دەۋردە ئۆلۈپ كەتكەن. بۇ باغدادنىڭ ئەينى دەۋردىكى بۈيۈك بىر ئەدىبى. خەلىپە مۇختەفىغا، مانا ھازىر بىز گېپىنى قىلغان مۇختەفىغا ناھايىتى يېقىن ئۆتكەن ئۇستاز شاگىرتلىق مۇناسىۋەتلىرى بار. بۇ ئادەمنىڭكى مۇشۇ ئەرەب ئەدەبىياتىدا ناھايىتى مەشھۇر كىتابلىرى بارلىقى قەيت قىلىنغان. ئۆزى ناھايىتى ياخشى بىر سالىھ شەيخ ئىدى دەپ سۈپەتلەنگەن ھەمدە. ئۆزى ناھايىتى بىر ئەقلى كامىل، پەزىلىتى ناھايىتى يۇقىرى، ئىشەنچلىك، دىيانەتلىك بىر شەخس ئىكەنلىكى خاتىرىلەنگەن. مەسىلەن، ئىمام سەمئانى رەھمەتۇللاھى ئەلەيھ مۇشۇ ئادەمنىڭكى شاگىرتى بولىدۇ. مەسىلەن، ئىمام سەمئانى ئۇستازىنى شەرھلەپ، بۇ ناھايىتى فەقىھ، ھەدىس ئىلمىدا ناھايىتى ۋايىغا يەتكەن بۈيۈك بىر ئېنسىكلوپېدىك ئۆلىما دەپ سۈپەتلەنگەن ئۆز دەۋرىدە. ئۇنىڭدىن باشقا، بەكرەك بۇ ئادەمنىڭ ھاياتىدا كۆزگە كۆرۈنگەن، گەۋدىلەنگەن تەرىپى مۇشۇ ئەرەب تىلشۇناسلىقىدا بەكرەك ۋايىغا يەتكەن. ئەرەب ئەدەبىياتىدا ئەدەبۇل كاتىب ناملىق بىر كىتاب بار، ناھايىتى بۈيۈك بىر كىتاب. مۇشۇ كىتابنى مۇشۇ ئادەم سۈپەتلىگەن، نېمە، شەرھلىگەن. ھازىر بار مۇشۇ كىتاب، مۇشۇ نەشردىن چىققان، ناھايىتى مەشھۇر. شەرھۇ ئەدەبۇل كاتىب لىل جەۋارىقى نامى بىلەن مەشھۇر. ئۇنىڭدىن باشقا بۇ دەۋردە ئۆلۈپ كەتكەن مەشھۇر شەخسلەردىن ئىبنى ئەتىيەتۇل ئەندۇلۇسى نامى بىلەن مەشھۇر بولغان ئەبۇ مۇھەممەد ئابدۇلھەق ئىبنى ئەبۇ بەكر دېگەن كىشى. بۇ كىشى ئۆزى تېگى كېلىپ چىقىشى ئەرەب. ئەمما ئەندەلۇسقا كۆچۈپ كەتكەن ئەرەبلەرنىڭ ئەۋلادى بولغاچقا، بۇ ئادەمنى ئۆزى غەرناتىلىك دەيمىز. مەسىلەن، ئەندۇلۇسنىڭكى غەرناتىدە 481-يىلى تۇغۇلغان. بۇ يەنە مۇرابىتىللار دەۋرىگە توغرا كېلىدۇ. بۇ ئادەم شۇ ئەندۇلۇسنىڭكى ئەينى دەۋردىكى بۈيۈك ئۆلىمالىرىدا ئوقۇغان، تەپسىر، ھەدىس، فىقھىي ھۆكۈملەر مۇشۇ تەرەپلەردە يېتىلگەن. ھەم مۇشۇ ئەرەب ئەدەبىياتىدىمۇ، شېئىرىيىتىدىمۇ ۋايىغا يەتكەن بۈيۈك ئۆلىمالاردىن دەپ قارىلىدۇ. بۇ ئادەمنىڭكى ناھايىتى ئۆز دەۋرىدە نۇرغۇن شاگىرتلارنى يېتىلدۈرۈپ چىقارغانلىقى خاتىرىلەنگەن. ناھايىتى ئەندۇلۇسنىڭكى ئەينى دەۋردىكى مۇشۇ ئىلمىي جەھەتتىكى خىزمەتلىرىگە ناھايىتى زور تۆھپە قوشقان بۈيۈك بىر ئەللامە دېيىشكە بولىدۇ. بۇ كىشىنىڭكى فەھرىس ناملىق كىتابى بار. فەھرىس دېگەن كىتابى ئەڭ مەشھۇر كىتاب. بۇ ئادەمدىن ئىز قالغان كىتاب مۇشۇ ئەمدى. بۇ كىتاب، ئەمدى فەھرىس دېگەن بۇ كىتاب ئەندۇلۇسنىڭ ئەينى دەۋردىكى مۇھەددىس، فەقىھ، ئۆلىمالارنىڭكى تەرجىمىھالىنى يېزىپ چىققان. دېمەك، بۇ كىتاب بىر تارىخ خاراكتېرلىك بىر كىتاب ئەمدى. بۇ دەۋردە ئۆلۈپ كەتكەن يەنە بىر بۈيۈك شەخسلەردىن ئىبنى شەجەرى نامى بىلەن مەشھۇر بولغان ھىبەتۇللا ئىبنى ئەلى ئىبنى مۇھەممەد دېگەن كىشى. بۇ كىشىنى ھەم ئەبۇ سائادەت دەپمۇ ئاتايمىز. ئەبۇ سائادەت دەپ. بۇ كىشى ئەلى ئىبنى ئەبۇ تالىپقا تۇتىشىدۇ. يەنى دېمەك، پەيغەمبەر ئائىلىسىدىن. ھىجرىيە 450-يىلى تۇغۇلۇپ، ھىجرىيە 542-يىلى، يەنى مىلادىيە 1147-يىلى ئۆلۈپ كەتكەن باغدادنىڭ ئەينى ۋاقىتتىكى ناھايىتى مەشھۇر ئەدىبلىرىدىن سانىلىدۇ. ھىجرىيە 5- ۋە 6-ئەسىردىكى مەشھۇر گىرامماتىكىشۇناس دېسەك بولىدۇ ئەمدى بۇ ئادەم. بۇ كىشى مۇشۇ ئەلى ئىبنى ئەبۇ تالىپ جەمەتىنىڭ، يەنى تالىبىللا ئۇيۇشمىسىنىڭ تارمىقىدا، شۇ ئائىلىدە چوڭ بولغان. چۈنكى بۇ تالىبىللا ئۇيۇشمىسى دەپ پەيغەمبەر سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى بىر قىسىم شۇ ئەلى تەرەپتىن بولغان جەمەتىگىمۇ بۇلار ئەينى ۋاقىتتا بىر ئۇيۇشما بېكىتىپ، شۇ نەسەبنى ساقلاش ئاساسىدا بۇلار بىر كوللېكتىپ قۇرغان. مانا مۇشۇ ئائىلىدە كېلىپ چىققان، مۇشۇ يەردە يېتىلگەن. بۇ كىشى ئۆز دەۋرىدىكى ناھايىتى بۈيۈك، مەسىلەن، ئۆلىمالاردا ئوقۇغان، مەسىلەن، خەتىبۇ تەبرىزى دەيمىز. بۇ ئادەم، مەسىلەن، شىئەتى دەپ تەنقىدلىگەن تارىخچىلار. دادىسى شۇ ئەلى ئىبنى ئەبۇ تالىپ جەمەتىنىڭ ئۇيۇشما باشلىقى ئىكەن. مۇشۇ ئادەممۇ دادىسىنىڭ ئورنىدا كېيىن مۇشۇ جەمەتنىڭ ئۇيۇشما باشلىقى بولغان، يەنى بىر شەيخ. بۇ ئۆز دەۋرىدىكى ناھايىتى چوڭ بىر دىنىي مەنسەپ. يەنى بۇ مۇشۇ جەمەتتىن سايلاپ چىقىدۇ بۇنى. بۇ دەۋرلەردە، مەسىلەن، نەچچە يۈز مىڭغا يېتىپ كەتكەن بولۇشى مۇمكىن-دە، بۇلارنىڭكى نوپۇسى. دېمەك، نەچچە يۈز مىڭ بىر ئادەمنىڭكى بىر بېشى. بۇ ئادەمنىڭكى مۇشۇ دىنىي جەھەتتىن ناھايىتى يېتىلگەن بىر ئۆلىما بولمىسا، تەس بۇ ماقامغا چىقمىقى. بۇ ئادەمنىڭ ئەل ئەمالى ناملىق كىتابى بار. بۇ مۇشۇ نەھۋ، سەرپ، بالاغەت ئىلمىدا، تارىخ ۋە ھاكازا ھەققىدە بۇ كىتاب ھازىرمۇ بار. ئەل ھاماسەت ناملىق كىتابى بار، مەسىلەن، بۇ شېئىرىيەتنى ئاساس قىلغان. مۇختارات ناملىق بىر كىتابى بار. بۇمۇ جاھىلىيەتتىكى شائىرلارنىڭكى شېئىرلىرى كىرگۈزۈلگەن. ئۇنىڭدىن باشقا بۇ ئادەمنىڭكى بىزگە يېتىپ كەلمىگەن كىتابلىرىمۇ ناھايىتى زور ھەمدە. بۇ دەۋردە ئۆلۈپ كەتكەن يەنە بىر شەخسلەردىن ئەبۇ بەكرى ئىبنى ئەرەبى. ئاجايىپ مەشھۇر شەخس بۇ. بۇ كىشى مۇھەممەد ئىبنى ئابدۇللا ئىبنى مۇھەممەد ئەل مۇئەفىرى. ئۆزىنىڭ ئەسلى كېلىپ چىقىشى ئەرەب. ئەمما ئەندەلۇستا تۇغۇلغان، ئەندەلۇستا ياشىغان. ھىجرىيە 468-يىلى تۇغۇلۇپ، ھىجرىيە 543-يىلى ئۆلۈپ كەتكەن. ئۆلۈپ كەتكەن يېرى فاستا. فاس بولسا ھازىر مەغرىبتىغۇ دەيمەن، ماراكەشتە. ئەمما ئىشبىلىيەدە تۇغۇلغان. ئىشبىلىيە ھازىر ناھايىتى مەشھۇر توپچىلار جىق بىلىدىغۇ، مەسىلەن، بۇ دىيارلارنى. مۇشۇ مالىكىي مەزھەپتە يېتىلگەن ناھايىتى بۈيۈك بىر، ئەينى دەۋردىكى ئەندۇلۇسنىڭكى بۈيۈك بىر ئۆلىماسى. ئىبن ئەرەبى ئىككى، ھە، مۇھيىددىن ئەرەبى دەپ كەلسە، ئۇ سوپى. لېكىن ماۋۇ ئەبۇ بەكرى ئىبنۇل ئەرەبى دەپ كەلسە، بۇ فەقىھ. مالىكىي مەزھەپنىڭ بۈيۈك فەقىھسى. بۇ كىشى مۇشۇ فىقھىي ئىلمىدا، ئۇسۇل ئىلمى ھەققىدە ۋە ھەدىس ئىلمىدا ناھايىتى يېتىلگەن ھەم ئۇنىڭدىن باشقا ئىلمى كالامچى ئۆز دەۋرىدىكى. تارىخ، ئەدەبىيات، فىقھى، ئۇسۇل، تەپسىر، بۇ بىر نەچچە پەنلەردە، مەسىلەن، ھەدىس، مۇشۇ پەنلەردە كىتابلىرى بار. مۇشۇ ئەندۇلۇسنىڭكى ئىشبىلىيەنىڭكى قازىلىق مەنسىپىدە ئولتۇرغان ئەينى ۋاقتىدا. ھەم ئىمام غازالىنىڭمۇ شاگىرتى بولدى. بۇ ئادەم تا ئەندۇلۇستىن مەغرىب ئاشۇ تەرەپتىن كېلىپ، مۇشۇ باغدادتا غازالىنىڭ قولىدا ئوقۇغان. يەنى شەرقنىڭ ئىلمىنى غەربكە يۆتكىگەن بۈيۈك پېشۋا بۇ. مەسىلەن، ئۇنىڭدىن باشقا بۇ ئادەمنىڭكى ناھايىتى ھازىرغا قەدەر بىزگە، مەسىلەن، قېلىپ قالغان مەشھۇر ئۆرنەكلىرىدىن قانۇنۇت تەۋىل، مەسىلەن، ئەھكامۇل قۇرئان دېگەن بىر كىتابى بار، ناھايىتى مەشھۇر. بۇ تەپسىرگە قىزىقىدىغانلار ئوقۇش تېگىشلىك مۇھىم كىتاب. ئۇنىڭدىن باشقا ئىمام مالىكنىڭ مۇۋەتتا ناملىق كىتابىنى قەبەس نامى بىلەن شەرھلىگەن. ئەل ئاۋاسىم مىنەل قاۋاسىم دېگەن كىتابى ناھايىتى مەشھۇر بىر بۈيۈك كىتاب. بۇ كىتاب ناھايىتى شۇ ئوقۇش تېگىشلىك مەشھۇر كىتابلاردىن. ئۇنىڭدىن باشقا ئاللا تائالانىڭكى ئىسمى سۈپەتلىرىنى شەرھلەپ، ئەل ئەمەدۇل ئەقسا نامى بىلەن بىر كىتاب يازغان. بۇ كىتابمۇ ناھايىتى مەشھۇر. ئىمام تىرمىزىنىڭكى سەھىھ سۇنەنۇت تىرمىزىغا ئارىزاتۇل ئەھۋەزى نامى بىلەن بۇ ئادەم شەرھ يازغان. ھەم مۇۋەتتاغا ماسالىك دەپ شەرھ يازغان. دېمەك، بۇ ئادەم ئەينى دەۋردىكى مۇشۇ ئىلمىي جەھەتتە، بولۇپمۇ مالىكىي مەزھەپتە ناھايىتى مەشھۇر تۆھپىلىرى بار دېيىشكە بولىدۇ. ئۆزى كالامچى ئۆلىمالار بولغاچقا، ھەم غەززالىنىڭ شاگىرتى-دە، غەززالىنىڭ شاگىرتى بولغاندىكىن، چوقۇم شۇ دەۋردە بىر ئىلمىي كالامدا مەلۇم بىر چۈشەنچىگە يېتەرلىك ئاساسنى تىكلىمىسە، ئەينى دەۋردىكى ئۆلىمالار پۇت تىرەپ تۇرالمايدۇ. چۈنكى ئەينى دەۋردە دۇنيا ئەقىل بىلەن، ئەقىلنىڭ كۈچى بىلەن يورۇپ تۇرغان. بۇ دەۋردە ئۆلۈپ كەتكەن يەنە بىر بۈيۈك شەخسلەردىن ناسىھۇددىن ئەر-رەججانى ياكى ئەر-رەججانى نامى بىلەن مەشھۇر بولغان بۈيۈك بىر ئۆلىما. ئىسمى ناسىھۇددىن ئەبۇ بەكرى ئەھمەد ئىبن مۇھەممەد نامى بىلەن مەشھۇر. ئەرجان دەيدىغان بىر يەر باركەن-دە، شۇ يەردە تۇغۇلغانكەن. بۇ ئادەم ھىجرىيە 460-يىلى تۇغۇلۇپ، ئەسلى كېلىپ چىقىشى مۇشۇ ئەنسارىيلارنىڭ خەزرەج قەبىلىسىدىن، مەدىنىدىكى. لېكىن ئىراننىڭكى شىرازدا، ئەرجان شۇ شىرازدا بولسا كېرەك، شۇ يەردە چوڭ بولۇپ، شۇ يەردە ئۆتكەن. بەلكىم شۇ دىيارلىغا ئەرەب ئىشغالىيىتى بىلەن شۇ يەرگە يېتىپ بارغان ئەرەبلەرنىڭ ئەۋلادى بولۇشى مۇمكىن. ئەينى دەۋردە بۇ ئادەم مۇشۇ ئەسپاھان، كەرمانلاردا، يەنى نىزامىيە مەدرىسىلىرىدە بۇ ئادەم ئوقۇغان، شۇ جەھەتتە يېتىلگەن. بۇ ئادەم شائىر بولغاچقا، ئوردا شائىرى دېيىشكە بولىدۇ. چۈنكى مۇشۇ سەلجۇقلار، سەلجۇق ۋەزىرلىرى، سەلجۇق ئەمىرلىرى، سەلجۇق سۇلتانلىرى ۋە شۇ دەۋردىكى بەش خەلىپە بىلەن دەۋرداش ياشىغانىكەن. مۇشۇ خەلىپىلەر دېگەندەك مۇشۇنداق كىشىلەرنى ئەينى دەۋردە ماختىغان، بۇلارنى مەدھىيەلىگەن نۇرغۇن شېئىرلىرى بار. شېئىرلىرىنىڭ مەزمۇنى ناھايىتى چوڭقۇر، مەنىلىك، ناھايىتى نازۇك شېئىرلارنى يازىدىغان بۈيۈك بىر شائىر دېيىلگەن، تەرىپلەنگەن. بۇ دەۋردە ئۆلۈپ كەتكەن يەنە بىر بۈيۈك ئەللامە شەخس قازى ئىياز، ئەبۇل فەز ئىياز ئىبن مۇسا دېگەن كىشى. ھىجرىيە 476-يىلى تۇغۇلۇپ، ھىجرىيە 544-يىلى، يەنى 1149-يىلغا توغرا كېلىدۇ، مىلادىيە. شۇ دەۋردە ئۆلۈپ كەتكەن مالىكىي مەزھەپنىڭكى ناھايىتى بۈيۈك ئۆلىماسى قازى ئىياز دەيمىز. چۈنكى بۇ ئادەم ئەينى دەۋردە قازى بولغان. ئۆزى ھەم تارىخچى، ھەم فەقىھ، ھەم فەقىھ. بۇ كىشى ناھايىتى مەشھۇر ئادەم. بۇ ئادەممۇ ھازىرقى ئەندۇلۇسنىڭكى بەستە دېگەن يەردە، شۇ يەردە ئىلىم تەھسىل قىلغاندا، غەرناتە شۇ تەرەپلىرىدە. كېيىن مەغرىب كېلىپ ماراكەشكە، شۇ يەردە ئىلىم ئوقۇغان. ھازىر، مەسىلەن، ئىسپانىيەنىڭ كونتروللۇقىدا ئەسلى مەغرىبلىكلەرنىڭ زېمىنى بولغان سىبتە دەيدىغان بىر ئارال بار. شۇ ئارالدا، شۇ يەردە ياشىغان بۇ ئادەم. دېمەك، بۇ ئادەم شۇ ئەندۇلۇس، مەغرىب مۇشۇ تەرەپلىرىدىكى ئەينى دەۋردىكى بۈيۈك ئۆلىمالاردا ئوقۇپ، چۈنكى بۇ ئادەمنىڭ زامانى ئەندۇلۇستا ئىلىم-مەرىپەت ناھايىتى گۈللەنگەن دەۋرلەردە، شۇ دەۋردە ئوقۇغان. ئەمدى مۇشۇ مۇنازىرە ئىلمىدا ناھايىتى يېتىلگەن. 28 ياش ۋاقتىدىلا مانا شۇ مۇنازىرىدە جىق ئۆلىمالارغا، مەسىلەن، بۇ ئادەم، بۇ ۋاقىتتىكى مۇنازىرىلەر، مەسىلەن، ھازىرقىدەك مۇنداق يېڭىش-يېڭىلىش ئاساسىدا ئەمەس. ئىلىمنى ئاساس قىلىپ، يېڭىلگەن ئادەممۇ قول قويىدىغان، ھە، ما ئۇستازىمكەن دەپ. مۇشۇنداق بىر ھالەتلەردە. دېمەك، بۇ ئادەم شۇ سېبتە، غەرناتە تەرەپنىڭكى ئەينى دەۋردىكى قازىلىقىنى قىلغان بۈيۈك بىر ئۆلىما. نۇرغۇن ئۆلىمالاردا ئوقۇغان، مەسىلەن، ئىبن رۇشدتا ئوقۇغان دەيمىز، مەسىلەن. ئۇنىڭدىن باشقا سەدەفى دەيدىغان ئۆلىمالاردا ئوقۇغان. بۇ ئادەمنىڭكى تەرجىمىھالى ناھايىتى كۆپ. ھەم تارىخچى، ھەم مۇھەددىس. بۇ جەھەتتە ناھايىتى كۆپ يېتىلگەن. بۇ ئادەمنى بەك تونۇش ئۈچۈن بۇ ئادەمنىڭكى تەرجىمىھالىنى باشقا كىتابلارغا قارىغىنىمىز ياخشى. بۇ ئادەمنىڭكى نۇرغۇن كىتابلىرى بار. مەسىلەن، سەھىھ مۇسلىمغا يازغان ئىكمالۇل مۇئلىم بى پەۋائىدى سەھىھ مۇسلىم. بۇ ناھايىتى مەشھۇر شەرھلەرنىڭ بىرى. ئەڭ يەنە بىر مەشھۇر كۆزگە كۆرۈنگەن كىتابى ئەش-شىفا بى تەرىفى ھۇقۇقىل مۇستافا نامى بىلەن مەشھۇر بولغان پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى تەرجىمىھالىنى ئاساس قىلىپ يازغان بىر كىتاب. ناھايىتى مەشھۇر ئېسىل كىتاب. ئۇنىڭدىن باشقا مەشارىقۇل ئەنۋار ئەلا سىھاھىل ئاسار دېگەن كىتابى بار. بۇ تەپسىر ئىلمىدا ئاساس قىلىپ، يەنى تەپسىر دېگىنىمىز ماۋۇ، مۇشۇ ھەدىس كىتابلىرىنىڭكى مەنىلىك يات سۆزلىرىنى، خام سۆزلىرىنى تەپسىرلەپ بېرىدىغان كىتاب. بۇنىڭدا مەسىلەن مۇۋەتتا، سەھىھ بۇخارىي، سەھىھ مۇسلىمدىكى خام سۆزلەرنى شەرھلەپ ئۆتكەن. ئۇنىڭدىن باشقا ئەل غۇنيە، ئەل ئىئلام، تەرتىبۇل مادارىك دەپ ناملىق كىتابلار بار. ئەل ئىلما دېگەن كىتابى ناھايىتى مەشھۇر. ئەمما لېكىن ئەپسۇس، بۇ ئادەم ماراكەشتە ئۆلتۈرۈلگەن. ئەمدى نېمىشقا ئۆلتۈرۈلگەن دېگەن ۋاقتىدا، مۇۋەھھىدىنلار دۆلىتىنىڭكى ئاساسىنى قۇرۇپ چىققان ئىبنى تومىرت دېگەن ئادەم ئۆزى مەن مەھدى مۇنتەزەر دەپ ئېلان قىلغاندا دۆلەتنى قۇرۇپ. بۇنى ئېتىراپ قىلىشقا دەۋەت قىلغاندىن كېيىن بۇ ئادەم ئېتىراپ قىلغىلى ئۇنىمىغان. ھەتتا مۇشۇ ھەقتە كىتاب ياز دېگەن. دېسە بۇ ئادەم ئۇنىمىغان. دېمەك، بۇ ئادەم ئىماننىڭ، ۋىجداننىڭ، ۋىجدان غۇرۇرنىڭ قۇربانى بولۇپ كەتكەن بىر شەھىد بۇ. ھەتتا ئىبنى تومىرتنىڭكى بۇ يەردىكى ناچارلىقىدىن بۇ ئادەمنى ئاشۇ بەدىنىگە نەيزىنى تىقىپ پارچە-پارچە قىلىۋەتكەن. قىلىپ، جىنازىسىنىمۇ ئوقۇتماي، يۇمايلا، بۇ مۇسۇلمان ئەمەس دەپ. چۈنكى ئىبنى تومىرت ئەينى ۋاقىتتىكى نۇرغۇن ئۆلىمالارنى، ئۆزىنى ئېتىراپ قىلمىغان ئۆلىمالارنىڭ جىقلىرىنى شۇ كاپىر دەپ ئۆلتۈرۈپ دۆلەتنى قۇرغان. ھەتتا مۇرابىتىنىڭ نۇرغۇن ئۆلىمالىرىنى شۇ ئۆلتۈرگەن. ئىبنى تومىرت غەززالىنىڭ شاگىرتى ئېسىمدە قېلىشىچە، بۇ غەززالىدىن باشقا نۇرغۇن ئۆلىمالاردا ئوقۇغان، ناھايىتى ۋائىز، گەپدان، ناتىق، ئۆزىنىڭكى فىقھىي ئېتىقادى ياكى باشقىچە يول تۇتقاندا، بولۇپمۇ ئېتىقادىي جەھەتتە ئۆزىنى مەھدى دەپ، ئوخشىمايدىغان پىكىرنى ئاساس قىلىپ، مۇرابىتىنىڭ نۇرغۇن ئۆلىمالىرىنى كاپىر دەپ ئۆلتۈرۈۋەتكەن. بۇ ناھايىتى ئېغىر بىر ئەھۋال. دېمەك، مۇشۇ زامانىمىزدىكى خاۋارىجلارغا ئوخشاش يول تۇتقان دېيىشكە بولىدۇ بۇ ئادەمنى. قازى ئىيازدەك بىر بۈيۈك ئۆلىمانى بىر غەيرىي مۇسۇلمان كەبى مېيىتىنى ئۇزاتقاندا، نە جىنازىسىز، نە يۇماي. ھەتتا ئاشۇ رايوننى خىرىستىيان ناسارالارغا بۆلەپ بەرگەن. قەبرىسىنىڭ يېنىغا چېركاۋ سالغان. نېمىشقا بۇنداق قىلدى دېسە، قازى ئىيازنىڭ ئورنى ناھايىتى يۇقىرى ئەينى دەۋردە. ئەندۇلۇسنىڭ بۈيۈك بىر ئۆلىماسى ماراكەشنىڭكى. تەسىرى ناھايىتى كۈچلۈك. بۇنىڭ تەسىرىنى يوقىتىش ئۈچۈن چېركاۋ سالدۇرغاندا خىرىستىيانلارغا بۆلەپ. يەنى دېمەك، مۇسۇلماننىڭ ئۆلىمالىرىنى ئۆلتۈرۈپ، خىرىستىيانلارغا، ناسارالارغا پۇرسەت بەرگەن. بۇ سىياسەتتىكى ناھايىتى ئېغىر قالماقلىق دېيىشكە بولىدۇ. قازى ئىيازنىڭكى قەبرىسىنى 712-يىلى، ھىجرىيە 712-يىلى، يەنى ئۆلۈپ كېتىپ تەخمىنەن 200 يىلدىن كېيىن، مۇۋەھھىدلار دەۋلىتىدىن كېيىن ئاندىن بىر ئاشكارىلاپ، ھازىر ئەمدى ئۇ قەبرە خېلى مەشھۇر زىيارەت قىلىنىدۇ. دېمەك، بۇ ئادەممۇ ناھايىتى زور بىر ئېتىقادلىق، تەقۋا، سالىھ ئىكەنلىكى چىقىپ تۇرۇۋاتىدۇ بۇ ئادەمنىڭ. قېرىنداشلار، مۇشۇ ئىماننىڭ غۇرۇر، ۋىجداننى ئاساس قىلىپ تۇرۇپ ياشاپ، شۇنىڭ قۇربانى بولماق ئاسان گەپ ئەمەس. نۇرغۇن ئۆلىمالار، نۇرغۇن كىشىلەر ئۆزىنىڭكى ۋىجدان غۇرۇرىنى ئاساس قىلىپ تۇرۇپ، جەمئىيەتتىن يالغۇز ياشايدىغان ئادەملەر بولىدۇ. جەمئىيەتتىن سىقىپ چىقىرىلىدىغان ئادەملەر بولىدۇ. نۇرغۇن تۆھمەتلەرگە ئۇچرايدىغان ئادەملەر بولىدۇ. لېكىن ئۆزىنىڭ ۋىجدانى بىلەن، غۇرۇرى بىلەن ئىماننى ئاساس قىلىپ ياشايدىغان. بۇ نەقەدەر، يەنى ئىنشائاللا خۇداغا ناھايىتى پاك ئۇلىنىدىغان، ئۇلىشىدىغان ئادەملەر دېيىشكە بولىدۇ ئىنشائاللا. ئاسان گەپ ئەمەس. ئۆزىنىڭ دۇنياۋى مەنپەئەتىدىن ۋاز كېچىپ، ئىقتىسادىي مەنپەئەت، ئىجتىمائىي مەنپەئەت دەيمىز، بۇ نەرسىلەردىن، ھەتتا يۈز ئابرۇيدىن ۋاز كېچىپ، ئۆزىنىڭ قەلبىدە ئويلىغاننى خۇداغا ئاتاپ ياشىماق، ئۇ ئادەتتىكى ئىش ئەمەس ئۇ. بۇ دەۋردە ئۆلۈپ كەتكەن يەنە بىر بۈيۈك شەخسلەردىن ھافىز ئەبۇل ۋەلىد ئىبن دابباغ دېگەن كىشى، يۈسۈف ئىبن ئابدۇلئەزىز ئەسلى ئىسمى، كۇنيەسى ئەبۇل ۋەلىد نامى بىلەن مەشھۇر بولغان. ئەندۇلۇسنىڭ ئەينى دەۋردىكى ناھايىتى بۈيۈك مۇھەددىسى ھەم تارىخچى. بۇ ئادەمنىڭ تەبىقاتۇل مۇھەددىسىن ۋەل فۇقاھا، مۇئجەم شۇيۇخۇل قازى سەدەفى داۋاملىق، نېمە دېگەندەك كىتابلىرى بار. چۈنكى بۇ ئىمام سەدەفى دېگەن بۇ ئادەمنىڭكى ئۇستازى بولىدۇ. بۇ ئادەممۇ مانا مۇشۇ دەۋردە ئۆلۈپ كەتكەن مەشھۇر بۈيۈك شەخسلەردىن. ئۇنىڭدىن باشقا بۇ دەۋردە ئۆلۈپ كەتكەن مەشھۇر ئەللامىلەردىن ئەبۇل ئەسئەد ھىبەتۇر راھمانۇل قۇشەيرى دېگەن كىشى. بۇ كىشى ئىمام قۇشەيرىنىڭكى نەۋرىلىرى. ئىراننىڭ نىشاپۇرىدا تۇغۇلۇپ، شۇ نىشاپۇردا ئۆلۈپ كەتكەن. ھىجرىيە 546-يىلى ئۆلۈپ كەتكەن. ھىجرىيە 460-يىلى تۇغۇلغاندا. بۇ زات ئۆزى ناھايىتى سۆيۈملۈك، ئەخلاقلىق، ئۆزى ناھايىتى مەرد ئادەم، ناھايىتى نۇرغۇن كۆپ ھەدىسلەرنى رىۋايەت قىلغان. ھەدىس ئىلمىدا ناھايىتى قوشقان تۆھپىلىرى ناھايىتى زور. ئۇنىڭدىن باشقا، بۇ ئادەم، بۇ ئەبۇل قاسىم قۇشەيرىنىڭ نەۋرىسى، داڭلىق بىر سوپى، زاھىدنىڭكى. دېمەك، بۇ قۇشەيرى ئائىلىسى ئىلمىي خىزمەتلەرنى ناھايىتى زور، ھەمدە خۇراساندا، خۇراسان ئېلىدا ناھايىتى كۆپ تۆھپىلەرنى قوشقان. مەسىلەن، چوڭ دادىسى ئەبۇل قاسىم قۇشەيرى دەيمىز، ئۆزىنىڭ ما دادىسى ئابدۇلۋاھىد قۇشەيرى دەيمىز، ماۋۇ ھىبەتۇر راھمان قۇشەيرى دەيمىز. دېمەك، بۇ بىر ناھايىتى بۈيۈك ئىلمىي تۆھپىكار ئائىلىلەر دېيىشكە بولىدۇ. ئۇنىڭدىن باشقا بۇ دەۋردە ئۆلۈپ كەتكەن يەنە بىر شەخس، ناھايىتى مەشھۇر شەخسلەردىن ئىبنۇ غۇلام ئەل قەيس، ئىبنۇ غۇلامۇل فەرەسىل مۇقرى دېگەن بۈيۈك بىر ئۇمەۋىيلار جەمەتىدىن كېلىپ چىققان داڭلىق بىر قارى. بۇ ئادەمنىڭ ئىسمى مۇھەممەد ئىبنى ھەسەن مۇھەممەد دەيمىز. ھەم ئۇمەۋى دەيمىز. نېمىشقا ئۇمەۋى دەيمىز دېگەندە، ئۇمەۋىلەر بۇ ئادەمنىڭكى بۇرۇنقى خوجىلىرىدىن بولىدۇ. شۇڭلاشقا مۇشۇ كىشىلەرگە نىسبەت بېرىلگەن. بۇ ئادەم مۇشۇ ئەندۇلۇستا نۇرغۇن شەيخلەردە ئوقۇغان، كېيىن مۇشۇ مەشرىق تەرەپلەرگە كېلىپ، ھەج نىيىتى بىلەن مەشرىقتا ئوقۇغان. مەشرىق دېگىنىمىز مۇشۇ مەككە، مەدىنە، باغداد، كۇفە، خۇراسان، مۇشۇ ئېلىنى ئاساس قىلىدۇ ئەمدى. بۇ كىشى مۇشۇ قىرائەت ئىلمىدا، مەسىلەن، ناھايىتى كۆپرەك تۆھپە كۆرسەتكەن. ئەمدى ئۇنىڭدىن باشقا مۇشۇ ئەدەبىيات ساھەسىدىمۇ ناھايىتى كۆپ يېتىلگەن. ھەم گىرامماتىكا، ھەدىسلەرنىمۇ ئوقۇغان، ئەمما كۆزگە كۆرۈنگەن تەرىپى قىرائەت ئىلمى، شۇڭا مۇقرى دەپ، ناھايىتى ئىپپەتلىك، تەقۋا ئۆتكەن. ئەينى دەۋردىكى نۇرغۇن ئۆلىمالارنىڭكى، تالىپلارنىڭكى ئۇستازى بولغان بۇ ئادەم. بۇ دەۋردە ئۆلۈپ كەتكەن يەنە بىر بۈيۈك شەخسلەردىن ئەر-رەففائۇ شائىر دېگەن كىشى. بۇ كىشىمۇ ئەينى دەۋردىكى بۈيۈك شائىركەن. لېكىن بۇ كىشىنىڭكى تەرجىمىھالىنى تاپالمىدىم. چۈنكى بۇنىڭدىن بۇرۇنمۇ رەففائۇ شائىر دەپ بىر كىشى ئۆتكەن. شۇڭلاشقا ئىككىسىنىڭكى تەرجىمىھالى بۇ يەردە سەل گاڭگىراش پەيدا قىلدى. ئۇنىڭدىن باشقا بۇ دەۋردە ئۆلۈپ كەتكەن مەشھۇر شەخسلەردىن شەھرىستانى نامى بىلەن مەشھۇر بولغان ئەبۇل فەتھ دېگەن كىشى. ھىجرىيە 479-يىلى تۇغۇلۇپ، ھىجرىيە 548-يىلى، يەنى مىلادىيە 1153-يىلى ئۆلۈپ كەتكەن. ئەقىدىدە ئەشئەرى، ئەھلى سۈننە ۋەل جامائە فىرقىسىدىكى ناھايىتى مەشھۇر بىر بۈيۈك ئۆلىمالار. بۇ ئادەمنىڭكى مۇشۇ ئىسلامىيەت ھەققىدە يازغان ناھايىتى بۈيۈك بىر كىتابلىرى بار. نىشاپۇر، باغداد قاتارلىق دىيارلاردا ياشىغان. ئۆزى ناھايىتى بۈيۈك مۇسۇلمان ئۆلىماسى، تارىخچى، بىر پەيلاسوپ. نىزامىيە مەدرىسىنىڭكى داڭلىق ئوقۇتقۇچىلىرى بولىدۇ. بۇ ئادەمنىڭ ئەڭ مەشھۇر، مەسىلەن، كۆزگە كۆرۈنگەن كىتابلىرىدىن ئەل مىلەل ۋە نىھەل ناملىق كىتابى، نىھايەتۇل ئىقدام فى ئىلمىل كالام ناملىق كىتابىم بار. بۇ ئىلمى كالامنى ئاساس قىلىپ يازغان بۈيۈك كىتابلىرىنىڭكى بىرى. ئىسمى بۇ ئادەمنىڭ تاجىددىن ئابدۇلكەرىم دەيمىزكى، شەھرىستانى، شەھرىستانى دەپ مەشھۇر. بۇ شەھرىستان دېگەن ئەمدى ناھايىتى نە دېگەن ۋاقتىدا بۇ خۇراساندىكى بىر شەھەر ئەينى ۋاقتىدىكى. ھازىر ئافغانىستاندىكى جوزجان ۋىلايىتىگە قاراشلىق شەھرىستان دېگەن شەھەر دېگەن بولىدۇ ئەمدى ئاساسەن. دېمەك، بۇ ئافغانىستاندىكى بۈيۈكلىرىدىن دېيىشكە بولىدۇ. بۇ ئادەم ئۆزى كىچىكلا مۇشۇ ئىلىم ئۆگىنىش ئۈچۈن ئاتلانغان، نىشاپۇرلاردا ياشىغان، خاۋارىزملاردا، مەسىلەن، كېيىنكى دەۋردە باغدادلاردا ئاشۇ يەردە ئىلىم ئۆگىنىپ يېتىلگەن. ناھايىتى ئەخلاقلىق، ناھايىتى مۇلايىم، سۆھبەتتە ناھايىتى ئەدەپ قائىدىلىك، سۆزلىرى ناھايىتى، ئىپادىلەشلىرى ناھايىتى گۈزەل بولغان بۈيۈك بىر ئالىم. دېمەك، كىتابلىرىدىكى ئىشلەتكەن سۆز ئىبارىلەرمۇ بۇ ئادەمنىڭكى نەقەدەر بۇ جەھەتتىكى ئارتۇقچىلىقىنى كۆزىمىزگە كۆرسىتىۋاتىدۇ. بۇ ئادەمنىڭكى ھەم دەرسلىرى، ھەم ۋەز نەسىھەتلىرى باركەندە، مەسىلەن، يېزىقلام ئەمەس، ئەينى ۋاقتىدا نۇتۇق قابىلىيىتىمۇ يۇقىرى بولغاچقا، كىشىلەرنىڭ ھۇزۇرىدا مۇشۇ ۋەز نەسىھەت بىلەنمۇ ناھايىتى كۆپ شۇغۇللانغان. مۇشۇ ئىپادىلەش تەرىپى ناھايىتى كۈچلۈككەندە، سۆز قىلىش ئۇسلۇبى. ئۇنىڭدىن باشقا بۇ ئادەم خەلقنىڭلا شۆھرىتىگە ئېرىشمەستىن، سۇلتان ۋازىلارنىڭمۇ، ۋەزىر ۋۇزۇرالارنىڭمۇ ھۇزۇرىدا ناھايىتى يېقىن تۇرغان. بولۇپمۇ سۇلتان سەنجەرنىڭكى ناھايىتى يېقىن ھەمسۆھبەتلىرىدىن بولغان. بۇ ئادەمنىڭكى ئەڭ يەنە بىر بۈيۈك مەشھۇر كىتابلىرىدىن مۇسارىئەتۇل فالاسىپە، پەيلاسوپلار بىلەن ئېلىشىش دېگەن كىتابى بار. بۇ كىتابىمۇ ناھايىتى مەشھۇر. ئەل ماناھىج فى ئىلمىل كالام ناملىق كىتابىمۇ ناھايىتى بۈيۈك. ئۇنىڭدىن باشقا بۇ ئادەمنىڭكى مۇشۇ ئەل مىلەل ۋە نىھەل ناملىق كىتابىدا بىر قىسىم، مەسىلەن، ئىبن سىنا، ئارستوتېل قاتارلىق ئەينى دەۋردىكى پەيلاسوپلارغا قارىتا يازغان رەددىيەلىرىمۇ بار. دېمەك، مۇشۇلارغا ناھايىتى ئىلمىي جەھەت، ئىلمىي نۇقتىدىن رەددىيە يازغانلىققا قارىغان ۋاقتىدا، بۇ ئادەمنىڭمۇ شەكسىز بىر پەيلاسوپ ئىكەنلىكى كۆرۈنۈپ تۇرۇۋاتىدۇ. ئەمما ئەقىدە جەھەتتە بۇ ئادەم ئەشئەرىي ئەقىدىسىنى ئاساس قىلىپ ياشىغان. ئەمما فىقھىي مەزھەپتىكى كۆز قارىشى شاپىئىي مەزھەپنى ئاساس قىلغان بۇ ئادەم. بۇ دەۋردە ئۆلۈپ كەتكەن مەشھۇر شەخسلەردىن ئىبنۇل قەيسۇرانى نامى بىلەن مەشھۇر بولغان شەرفۇددىن ئەبۇ ئابدۇللا مۇھەممەد ئىبن نەسر ئەل مەخزۇمىل خالىدى دېگەن كىشى. ھىجرىيە 478-يىلى تۇغۇلۇپ، ھىجرىيە 548-يىلى، يەنى مىلادىيە 1153-يىلى ئۆلۈپ كەتكەن بۈيۈك پەلەستىننىڭ ھازىرقى ئوكا دەيمىز، ئوكا دېگەن ئىسرائىلىيەنىڭ كونتروللۇقىدا، مۇشۇ يەردە ياشىغان 6-ئەسىردىكى بۈيۈك شائىر. بۇ ئادەمنى نېمىشقا مەخزۇمى دەيمىز دېگەندە، بەنى مەخزۇم جەمەتىدىن، قۇرەيشلەرنىڭ. نېمىشقا خالىدى دەيمىز دېسەك، خالىد ئىبن ۋەلىدنىڭكى ئەۋلادىدىن. بۇ يەنە شۇ قۇرەيشلەرگە تۇتىشىدۇ. بۇ ئادەم پەلەستىننىڭ شۇ ئوكادا تۇغۇلغان، شۇ يەردە ياشىغان. كىچىك ۋاقتىدا، مەسىلەن، شۇ دىيارلاردا، دەمەشق، شام دىيارلىرىدا ئىلىم ئۆگەنگەن بۇ ئادەم. بۇ كىشىنىڭكى ھەمدە مۇشۇ بەكرەك كۆزگە كۆرۈنگەن تەرىپى، تالانتى شېئىرىيەت ئىلمىدا بەكرەك كۆزگە كۆرۈنگەن. نۇرىددىن زەنكى بىلەن بولغان ئالاقىسى ناھايىتى كۈچلۈك، ياخشى بولغان. مۇشۇ نۇرىددىن زەنكىنى ئەھلى سەلىپلەرگە قارشى ئۇرۇشتا ناھايىتى كۆپ مەدھىيىلىگەن. دېمەك، ئۆزىنىڭكى مەيدانى ناھايىتى ئېنىق، روشەن بولغان بۈيۈك بىر مۇسۇلمان شائىر دېيىشكە بولىدۇ. خوش. ئۇنىڭدىن باشقا بۇ دەۋردە ئۆلۈپ كەتكەن مەشھۇرلاردىن ئىمام غازالىنىڭ ئوقۇغۇچىسى مۇھەممەد ئىبنى يەھيا دېگەن كىشى. بۇ كىشى ھىجرىيە 476-يىلى خۇراسان ئېلىدا تۇغۇلۇپ، ھىجرىيە 548-يىلى نىشاپۇردا ئۆلۈپ كەتكەن. بۇ كىشى ئەمدى غەززالىيدا بەكرەك، كۆپرەك ئوقۇغاچقا، شۇ جەھەتتىن بەكرەك تونۇلغان. ئۇنىڭدىن باشقا، بىر قىسىم ئۆلىمالاردا ھەدىس ئوقۇغان، ھەدىس ئۆگەنگەن. ئۆز دەۋرىدىكى ناھايىتى زاھىد، تەقۋا، ناھايىتى غورىگىل ياشىغان مۇنازىرىچى بىر بۈيۈك ئۆلىمالاردىن. ئەمما لېكىن بۇ بۈيۈك ئەللامە ئۆزىنىڭكى مەيدانىنىڭ ئېنىقلىقى، پىكرىنىڭ ئۆتكۈرلۈكى، فىقھىي جەھەتتىكى تالانتى، قاتارلىق ئىلمىي ساھەلەردە ناھايىتى كۆپ كۆزگە كۆرۈنگەن بولسىمۇ، سۇلتان سەنجەرنىڭ زامانىسىدا ئوغۇزلار خۇراساندا قالايمىقانچىلىق مالىماڭ تېرىپ، شۇ ئوغۇزلار سۇلتان سەنجەرنى بېسىپ كىرىپ، بۇ قولغا ئېلىۋالغاندا، شۇ پەيتلەردە بۇ ئادەمنى ئۆلتۈرۈۋەتكەن. بېسىپ، ئاشۇ ئاغزىغا توپ تىقىپ، توپ تۇندۇرۇپ ئۆلتۈرۈۋەتكەن. بۇ ناھايىتى قەبىھلىك، ئوغۇزلارنىڭ ئەڭ كۆپ قىلغان خاتالىقى مۇشۇ. ناھايىتى بۈيۈك، ئېغىر بىر پاجىئە بۇ. ئۆزىنىڭ ئەينى دەۋردىكى كاتتا بىر ئۆلىماسىنى بۇنچە بىر قەبىھ ئىشلار بىلەن ئۆلتۈرۈش، بۇ خەتەرلىك بىر ئەھۋال. ئوغۇزلارنىڭكى بۇ مالىمانچىلىقىدا نۇرغۇن ئەھلى ئىلىملار، نۇرغۇن كىشىلەر ئۆلتۈرۈلگەن. ھەتتا كىشىلەر ساناپ بولغىلى بولمايدۇ دەپ تەرىپلىگەن. ئىبنى سەمانى دەيدۇ، مەن مۇھەممەد ئىبنى يەھيانى چۈشۈمدە كۆردۈم دەيدۇ، ئۆلۈپ كەتكەندىن كېيىن. ئەھۋالى قانداقراق دەپ سورىسام، ئاللا گۇناھىنى مەغپىرەت قىلدى دەپ جاۋاب بەرگەن دەيدۇ. ئەمدى چۈشنى بەك ئاساس قىلىۋالغىلى بولمايدۇ. ئۆلچەم قىلىۋالغىلى بولمايدۇ. ئەمما ياخشى چۈش چوقۇم ئىسلامىيىتىمىزدىكى ناھايىتى گۈزەل بىر تۇيغۇلارنىڭكى بىر قىسمى دېيىشكە بولىدۇ. بۇ ئادەمنىڭكى ناھايىتى مەشھۇر كىتابلىرىدىن ئەل مۇھىت ناملىق كىتابى بار. مەسىلەن، ئەل مۇھىت فى شەرھىل ۋەسىت. ئىمام غازالىنىڭ ۋەسىتىنى شەرھلىگەن. ئەل ئىنتىساب فى مەسائىل خىلاپ ناملىق كىتابلىرىمۇ بار. خوش، ئۇنىڭدىن باشقا بۇ دەۋردە ئۆلۈپ كەتكەن بۈيۈك شەخسلەردىن ئىبنۇ ناسىر سەللامى دېگەن بىر كىشى، ئەبۇل فەزل نامى بىلەن مەشھۇر. ھىجرىيە 467-يىلى تۇغۇلۇپ، ھىجرىيە 550-يىلى، يەنى مىلادىيە 1155-يىلى ئۆلۈپ كەتكەن مۇھەممەد ئىبنى ناسىر ئىبنى مۇھەممەد ئىبنى ئەلى، ئەبۇل فەزل سەلامى دېگەن كىشى. بۇ ئادەم ئەمدى ئىراقنىڭ ئۆز دەۋرىدىكى ناھايىتى داڭلىق مۇھەددىسى بولىدۇ. خوش، بۇ ئادەمنىڭ ئەل ئامالى ناملىق كىتابى بار، ھەدىس ئىلمىدا يېزىلغان. ئەت-تەنبىھ ئەلا ئەلفازىل غەرىبىيين ناملىق كىتابىمۇ بار. بۇ كىتابىمۇ ناھايىتى مەشھۇر. ئۇنىڭدىن باشقا بۇ دەۋردە ئۆلۈپ كەتكەن مەشھۇر شەخسلەردىن ئەبۇل كەرەم شەھرىزۇرى دېگەن داڭلىق قارى، ئابباسىيلار دەۋرىدىكى داڭلىق بىر قارى بولىدۇ. بۇ ئادەمنىڭ ئەل مىسباھۇ زاھىر فىل ئەشرەتىل باۋاھىر ناملىق كىتابى بار. بەلكىم بۇ 10 خىل قىرائەتنى ئاساس قىلىپ يازغان بۈيۈك كىتابلىرىنىڭ بىرى بولسا كېرەك. بۇ ئادەمنىڭ ئۇستازلىرى ناھايىتى كۆپ، شاگىرتلىرى بىر كۆپكەن، بۇنى ساناپ ئولتۇرمىدۇق. ئەمدى ئۆلىمالار بۇ كىشىگە باھا بەرگەن ۋاقتىدا، ناھايىتى ياخشى، دىيانەتلىك ئادەم، ئاللاھنىڭ كىتابىغا ئۆزىنى ئاتىغان، مەسىلەن، قىرائەت ئىلمىدىكى رىۋايەت ۋە ئىختىلاپلارنى ياخشى بىلىدىغان، تەرجىمىھالى ناھايىتى ياخشى، دەپ شۇنداق تەرىپلەر بىلەن سۈپەتلىگەن. خوش، ئۇنىڭدىن باشقا بۇ دەۋردە ئۆلۈپ كەتكەن مەشھۇر ئەللامە شەخسلەردىن ۋاۋا دەپ بىر شائىر بولغانىكەن. بۇ ۋاۋا دېگەن قادىر بىللانىڭ زامانىسىدىن بېرى ۋاق-ۋاقتىن بىرسى چىققان. ئۇ ۋاق-ۋاق ئەمەس. ئەمما ماۋۇ ۋاق-ۋاق قايسى ئىكەنلىكىنى مەن تاپالماي قالدىم ئەمدى. ئۇنىڭدىن باشقا يەنە بۇ دەۋردە ئۆلۈپ كەتكەن مەشھۇر شەخسلەردىن ئىبنۇل خەل نامى بىلەن مەشھۇر بولغان شاپىي مەزھەپنىڭكى بۈيۈك پېشۋالىرىدىن مۇھەممەد ئىبنى مۇبارەك ئىبنۇل خەل دېگەن كىشى. بۇ زات ھىجرىيە 475-يىلى تۇغۇلۇپ، ھىجرىيە 552-يىلى، يەنى مىلادىيە 1157-يىلى ئۆلۈپ كەتكەن باغدادنىڭكى بۈيۈك فەقىھسى بولىدۇ. شېئىرىيەت جەھەتتىمۇ بۇ ئادەمنىڭكى خېلى تالانتى بار. ئۆز دەۋرىدە پەتىۋا بىلەن، ئوقۇ-ئوقۇتۇش ئىشلىرى بىلەن شۇغۇللانغان. بۇ ئادەمنىڭ مەشھۇر كىتابلىرىدىن تەۋجىھۇن نەبىھ فى شەرھىت تەنبىھ دەپ بىر كىتاب بار. بۇ فىقھىي كىتاب، بەش قىسىملىق بولىدۇ. خوش، شۇنداق قىلىپ ئەمدى بۇ دەۋردە ئۆلۈپ كەتكەن شەخسلەر مۇشۇنىڭ بىلەن ئاياغلاشتى. بۇنىڭدىن باشقا ئۆلۈپ كەتكەنلەر ناھايىتى كۆپ. ئەمما توختالغىنىمىز مۇشۇنچىلىك دېمەكچى ئەمدى جالالىدىن سۇيۇتى. بۈگۈنكى دەرسىمىز مۇشۇ يەرگىچە بولسا، بىز 32-خەلىپىنىڭكى تارىخى بىلەن تونۇشۇپ چىقىمىز كېيىنكى دەرسلەردە. ۋە ساللاللاھۇ ئەلا نەبىييىنا مۇھەممەد ۋە ئەلا ئالىھى ۋە سەھبىھى ئەجمەئىن.